በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ ህዝበ እግዚአብሔር እግዚአብሔር ቤተሰብ ሰላም ጎይታናን አምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ምስኩላና ህዝበ እግዚአብሔር ሁን ህዝበ እግዚአብሔር እዝለው መዓልቲ እንሪያ አርስቲ እንታዩ ብዛዕባ ጽልኢ ድብል አርስቲና ክርኢ ጽልኢስ እንታዩ ኣብ ቃል እግዚአብሔር መሰረት መበገሲ ገርና ክርዮ ኢና ዋኑ ናይ ጽልኢ ባለቤት ወይ ከዓ በዓል ቤት እቲ ኩሉ ግዜ ኣብ ስብከትናን ኣብ ትምህርትናን እንነግረሉ ዲያብሎስ ወይ ከዓ ኣቦ ዝሓሶት እዚኣ ኣብ ገነት ከለው ኣዳምን ሔዋንን ብጸጋ መንፈስ ቅዱስ ተኸሊሎም እናነበሩ ከለው ብሓሶት ዲያብሎስ መጺኡ ካብቲ ዝነበርዎ ጸጋ ካብቲ ነበርዎ ግርማ ካብቲ ነበርዎ ክብሪ بحصت كمي جورهم دسون جوروم كاب أوري زفترة معرف سلسته حزنا عند حريري إنايو أو نصرد هنا ملختي إنا نرئي إن نبب السخ أنت أيو ديابلوس عب حصت كبلو خلا نتت إزاز جزي أبي هر زهابهم كابزيا أيتبلعو دبل كابزيا أنت دعبلعهم دا يعنتهم خفتا ويكاس أجاهم زرخبو قرو بزهابو من حاسوت قال كابتنورهم كبري كأنتات نرئي بوبو تروحهم كم زلو رعويس أجاك زيابير كم تقفى كما كسبت ጸጋው መስተገፈ ምስራዩ ካብ ገነት ካብ ቆጽሊ ቀሊጦም ክዕጠቁ እግዚአብሔር እቲ ፈቃር አምላኽና አዳም አብየለኻ ድብል እኳ ተጸውዐ ጎይታ ድምጽ ኸፈሪአት ሓባኹ ዝብል እንተመለሰ ክልቲኦም ወይን ሔዋናታ አዳምናቱ እኳ እንተመለሱ أبرئسي أبلعلي زسحاتكم تمن ويكا ديابلو ساب حاسوتن أبلعلي زرقخن سلي اتكل الله دبل قلب عين هنري سلي اتكل الله حجتها سلي تبلاب قالك زياب هيرينا من نشام بقسي زيا نزل سلي زرينا بزمن نادل سلي خاورينا نايقدن لا يقدن كريئنا شلالينا عين حرفونينا كندز خون كفاء كندز خون سلئي كندز خون شرحي عبيت እግዚአብሔር عبيت أملاح ليه تأيت مخنيات